تہاکوں ݙکھلیندا پیاں بھئی اپ ڈاؤن کیویں تھیندے پاݨی۔ ٹھیک ہے نا، تہاکوں ویڈیو دے وچ ݙسدا پیا پاݨی گھٹدا ودھدا کھڑے۔ اے اکثر بندے نال ایہو کم تھیندے۔ ایندے بارے تہاکوں میں سیٹنگ ݙسیندا پیاں، اے فٹ تھی ویسی۔ پاݨی ہک ہی صحیح تے چلسی جتھاں چلیسو ٻیلی۔ ودھاوݨ گھٹاوݨ تے ویسے ڳالھ ہوندے، کہیں کوں تھوڑا ضرورت ہوندے، او تے گھٹ ودھ کر گھندن۔ لیکن اے جیڑھا جھٹکے مریندا کھڑا پاݨی، اے اڄ اوندے بارے وچ ہے۔ ٹھیک ہے نا، ہک ولا غور نال ݙیکھ گھنو، پاݨی گھٹدا ودھدا کھڑے۔ تہاکوں ولا فریکوئنسی ݙکھلیندا بھئی کتنا اتے تلے تھیندی کھڑی ہے۔ اچھا، تہاکوں ݙسیندا پیاں بھئی فریکوئنسی وی تہاکوں ݙکھلیندا ہے۔ ݙیکھو، 33 کولو 34، 35، 36 تک ویندی کھڑی ہے۔ ٹھیک ہے نا، ایندے بارے تہاکوں ݙسیندا پیاں۔ پہلے ایکوں رتے بٹن تے زور ݙیوݨے، ایکوں بند کرݨے۔ ہݨ بند تھیندا ویندے۔ ٹھیک ہے نا، جیلے فریکوئنسی پوری مکمل تلے آ ویسی، اساں ونڄݨے PB دے وچ۔ ٹھیک ہے نا، اے ہݨ پروگرام والے تے زور ݙتے میں، PB آیا کھڑے، ڈیٹا انٹر کیتے میں، PB4 دے وچ ونڄݨے، اے ولا ڈیٹا انٹر کیتے میں، اے ہݨ موٹر لڳی کھڑی 70 تے۔ ٹھیک ہے نا، ہݨ شفٹ آلی بٹن زور ݙتے میں، ولا ݙتے میں، ایکوں کرݨے پئے 80۔ ٹھیک ہے نا، اے سارا کرنٹ ہا ودھ، اے لڳی کھڑی گھٹ تے، ہیں وجہ کنے ٹپے پئی مریندی فریکوئنسی، پاݨی گھٹدا ودھدا کھڑا۔ ہݨ 80 تے کھڑا ہے، ساݙے کیا کرݨا ہے؟ ڈیٹا انٹر کرݨا پیا، ولا پروگرام ہے، ولا آوݨا ہے، ولا ایکوں چلاوݨا ہے۔ ٹھیک ہے نا، اے ہݨ چلدا پیا ہے، ایکوں ݙیہدے ہیں بھئی ہݨ کیا کریندے۔ جے تک ساݙی فریکوئنسی ٹپے مارݨ بند نہ کریسی، تب تک اساں ایکوں ودھاوݨا ہے۔ ٹھیک ہے نا، بھاویں 1 پوائنٹ، 2 پوائنٹ، 3 پوائنٹ جیڑھے ودھاوݨے پوندن ودھیسوں۔ اے ہݨ تھیندا کھڑے 34، 35، ٹھیک ہے نا، اڄݨ وی ٹھیک کائنی، ایکوں ولا بند کریندے پئے ہیں۔ ٹھیک ہے نا، ہݨ بند کریندا پیاں، جیلے بند تھی ویندے، ولا اساں PB4 دے وچ ونڄݨے، ایندا کرنٹ ودھاوݨے۔ کیونکہ پلیٹاں پچھوں کرنٹ ڈھیر ݙیندیاں پئن، اتھاں گھٹ ملیا کھڑے، ہیں وجہ کنے ڈیٹا انٹر کیتے میں، PB آیا کھڑے، پروگرام تے ݙتے، ڈیٹا انٹر کیتے، ہݨ PB4 دے وچ ڈیٹا انٹر 80 تے لایا اسیں، ہݨ ایکوں اساں 90 کریندے پئے۔ اے 90 تے لڳ ڳئے، ڈیٹا انٹر ولا پروگرام ولا آوݨا ہے، ولا چلاوݨا ہے ایکوں۔ ہݨ 90 تے لڳ ڳئی ہے، 70 کول 90 تے لڳ ڳئی ہے، ہݨ ݙیہدے ہیں فریکوئنسی کیا کریندی ہے، گھٹدی ودھدی ہے یا فکس کھڑدی ہے۔ ٹھیک ہے نا، تہاکوں ݙسیا میں جے تک ساݙی فریکوئنسی ہکی جا تے نہ کھڑسی، او تک اساں ایکوں ودھاوݨا ہے۔ 34، 35 واتوں میں کریندا کھڑا، 90 تے وی کھڑا ہے سیں، اڄݨ وی آہدے بھئی میکوں ودھاؤ۔ ولا ایکوں میں بند کریندا پیاں۔ ٹھیک ہے نا، اساں ایکوں ولا مزید 90 کولوں 100 تے کریندے پئے۔ بعض اوقات کوئی موٹر 70 تے، 75 تے کھڑ ویندی ہے، کوئی 80 تے کھڑ ویندی ہے، کوئی 90 تے کھڑ ویندی ہے، جتنا پچھوں کرنٹ اوکوں ملدا پیا ہوندے۔ ٹھیک ہے نا، اے ہݨ 90 تے وی نہیں پئی کھڑدی، اے ولا پروگرام تے زور ݙتے میں، ولا ڈیٹا انٹر کیتے میں، اے ہݨ PB4 دے وچ ولا ویندے پئے، 90 تے لائے میں، ایکوں ہݨ 100 کریندے پئے۔ اے اتلے تیر تے زور ݙیندا پیا، 100 تھی ڳئے، ولا ڈیٹا انٹر کیتے میں، ٹھیک ہے نا؟ ایکوں چیک کر گھنے بھئی واقعی تھی ڳئے یا کائنا ہے۔ اے 100 کیتے میں تھیا کھڑے، ٹھیک ہے نا؟ ڈیٹا انٹر کیتے، ولا ہݨ پروگرام ہے ولدے پئے، ہݨ ولا ایکوں میں چلیندا پیاں۔ 100 تے لڳ ڳئے، ݙیکھاں ہݨ کیا کریندی ہے۔ ساݙی فریکوئنسی ٹپے مریندی ہے یا نہیں مریندی، ٹھیک ہے نا؟ تساں اپݨا ویڈیو دے وچ ݙیکھ گھنسو۔ اے ہیندے بارے سیٹنگ ایہا ہے، جے تک ٹپے جیڑھے مریسی، ٹھیک ہے نا؟ اے ہݨ 32، 33، ہݨ ذرا ہک جھڑ دا مسئلہ بݨیا ہویا تے ہیں واسطے تھوڑا ٻہوں ٹپے پئی مریندی ہے، ٹھیک ہے نا؟ باقی 100 تے فکس تھی ڳئی ہے۔ اوکے تھی ڳئے، ہݨ ایکوں چلݨ ݙیندے پئے ہیں۔ اے تہاکوں ݙسیندا پیاں بھئی 100 تے کیتے تھے، اے پہلے 90 تے کھڑا ہے تے ویندی کھڑی ہے 34، 35 تے۔ ہݨ 100 تے لائے سے 32، 33۔ ساݙے کولوں کرنٹ اینا مطلب ہے مزید ودھ ڳئے، ڈھیر ودھا ڳئے۔ اساں ایکوں ولا 90 تے کھڑیسوں۔ ایکوں میں بند کریندا پیاں، ٹھیک ہے نا؟ اے ہݨ فریکوئنسی تلے آندی پئی ہے۔ اساں ایکوں 100 کولوں 90 تے کھڑاوݨا ہے۔ ساری سیٹنگ ایندی PB4 دے وچ ہے۔ ٹھیک ہے نا، جیڑھے جھٹکے مریندے، اے پروگرام تے زور ݙتا میں، ولا ڈیٹا انٹر کیتے، اے PB4 data enter, اے 100 تے لڳا کھڑا ہے۔ اساں ایکوں ہݨ 90 کریندے پئے، اے ڈیٹا انٹر کیتا میں، ولا پروگرام تے، اے ولا ہݨ چلیندے پئے ایکوں۔ ٹھیک ہے نا؟ 90 تے لائے سے 34، 35 مریندا کھڑا، جے 100 تے لائے سے تے 32، 33 تے ولیا ہے۔ ہݨ ولا 90 تے لائے سے، ݙیکھوں ہݨ کتنا کڈھیندے۔ ٹھیک ہے نا؟ 33، 34، ٹھیک ہے نا؟ کیونکہ ہݨ ٹائم ہے پچھلا۔ پچھلے ٹائم ہولے ہولے فریکوئنسی جلدی ڈھاندی ہے۔ ٹھیک ہے نا، ہیندے بارے سیٹنگ آئی۔ اوکے۔